بلوچستان کے شہر تربت میں یورپی یونین کی مالی معاونت اور I T C کے تعاون سے Food and Agricultural Organization of United Nations کے زیر اہتمام اور محکمہ لائیو اسٹاک کے اشتراک سے کیچ میں 14 روزہ ڈی وارمنگ مہم جاری ہے، جس میں کیچ کی پانچ یونین کونسلز آپسر، شہرک، سامی، ناصر آباد اور میناس کے جانوروں کو پیٹ کے کیڑوں اور دیگر بیماریوں سے بچاؤ اور علاج کیا جائے گا۔ مہم کے دوران اب تک تقریباً 13,000 جانوروں کا علاج کیا جا چکا ہے۔ ایف اے او کے پروجیکٹ گراپ کے تحت اس پروگرام کی نگرانی اخلاق احمد اور نسیمہ نے کی، جبکہ محکمہ لائیو اسٹاک کی جانب سے ڈاکٹر حنیف، ڈاکٹر محمد عارف، ڈاکٹر شعیب اور اسٹاک اسسٹنٹ دوشنبے، نبی بخش، مسعود، منیر احمد، محمد اسلم اور ابرار نے مہم میں حصہ لیا اور کام کو کامیابی سے سر انجام دیا۔ اس موقع پر شرکا صادق بلوچ اور ڈاکٹر عارف بلوچ نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا کہ ڈی وارمنگ کیمپین کنگا ہاں، ایف اے او کولیبوریشن ءِ گوما، ایف اے او مارا تعاون کنگا ایشی ءَ۔ اور ما تیوگیں پنچ یونین کونسل ءَ ما ایشی ءِ کیمپین میں ہستیں۔ تقریباً کم سے کم ما 15 یا 12، 13 ہزار ءِ قریب ءَ مطلب ما کیمپین کتا ای۔ او ایشی ءِ فائدہ ایشی کہ تیوگیں اچی کہ کیمپین ءَ میں ایف اے او میں مدد کنگا ایں، تعاون ایف اے او ءِ۔ اور دومی ایشی کہ اے پسانا مطلب فائدہ ایں کہ یعنی کمو وزن، جند، ہیلتھ درست شر باں ایشی ءَ چی۔ اور دومی اے کہ انو کہ میں اے کیمپین بوگا ایں، کم سے کم 12 سے 15 ہزار قریب ءَ میں کیمپین کتا ایشی ءِ توکا پس ما ڈی وارمنگ کتا۔ اے یک یورپی یونین ءِ فنڈڈ پروجیکٹ ءِ کہ آرا I T C implement کنگا، آئی توکا ایف اے او پارٹنر ایں۔ میں اے پروجیکٹ ءَ ما ایگریکلچر لائیو اسٹاک سرا کارا ایں، چونکہ انو ما لائیو اسٹاک ءِ میں ڈی وارمنگ کیمپین چلگا ایں 14 روچ ءِ۔ 14 روچ ءِ توکا ما ڈی وارم کنگا ایں ہما پساناں کہ مارا پنچ یونین کونسل ادا ڈسٹرکٹ کیچ ءِ توکا گون ایں، ما ہما پنچیں یونین کونسلاں ڈی وارم کنگا ایں پساناں۔ ڈی وارمنگ ءِ مقصد ہمیش ایں کہ پسانی اندرونی جو بیماری ہستاں لاپ ءِ، آنی بیماری ختم بنتیں اور یکے جلد ءِ بیماری کہ ہستیں، آنی ختم کنگ ءِ واسطہ ما اے 14 روچ ءِ کیمپین چلگا ایں۔ مارا شریں مثال وراکے، شریں درمانے داں، مئے پسی ءِ بیماری بی، چیزی بی، تاوانے کناں۔ او ما ایشی ہمے پسانی چیا کہ داراں، ایشاں ما گوشاں عیدی ٹیم ما بائے کناں، ما پتہ لاپے وراں، وتی گونڈوے واناں، پتہ پسی لیباں، پتہ دیوالی کناں۔ او اگاں مئے پسی بیمار بی، ما لائیو اسٹاک ءِ ڈاکٹرانی باز منت واراں کہ ما ہن فون کناں، ہن کرا وتی قدم ءَ براں، آ وتی قدم ءَ کاراں، ہمدا مئے پسے علاج کناں، مئے تاوان ءَ کناں، باز ما ہنی شگر و گزاراں۔ تقریباً 14 روچے ہستیں تقریباً ایشی کیمپین میں۔ ما ڈی وارمنگ کنگاں صرف ایشانی توکا۔ بیماری ہرچی کہ ایشی ہستیں، اے کور بنت، ایشی امیونٹی بوسٹ اپ بیت، ایشی چی بہتر بنت۔ چی بیماری ایشان رکھی، ہرچی کہ کرم دگہ ایشانی توکا بیماری ایشان کہ ایشی چی باز بہتر کیت۔ ایشی توکا ایش ایں کہ مئے پنچ یونین کونسل گون ایں، میناز ایں، ناصر آباد ایں، آپسر ایں، شرک ایں اور سامی یونین کونسل ایں۔ درا ٹوٹلی ہرچی کہ یونین کونسل ءِ توکا ولیج فال کننتے، ما درا ولیجاں کہ ہستیں، ما پسانی ایش ایں کہ کیمپین کنگا ایں، اودا ہرچی کہ پسانی بیماری وغیرہ ہستیں، آیاں ڈائگنوز کنگا ایں اور آیانی علاج کنگا ایں۔ اور مئے کوشش ہمیش ایں کہ ما یونین کونسل ءِ درائیں پساناں کور بکناں اور ایشی مقصد ہمیش ایں کہ پسانی کہ بیماری ختم باں، گڑا آنی گروتھ زیادہ بیتیں۔ مرچی اتکگاں مئے پسانی بیماری بوتگاں، پسانی بیماریاں علاج اش کتا، آہاں ڈرنچ مثال پساناں وارینتا، آہاں مثال پساناں ہمے کتگے سوچن بیجتا علاج کتا، و آہاں ما تاوان کتا، ٹریگ ہمے سسٹم داتا کہ آہاں ما گوشت شما وراکی بھی شما ہمے عیدے پسانی بدیے، آ کمو ڈاٹتر باں، آ کہ ڈاٹتر باں، شر ریٹیا بہا باں، شما جند پہ کم کہ ڈاٹتر بی۔ باز آہانی ما شکر گزاراں۔ و اخلاق صاحب ءِ، و ڈاکٹر اسلم صاحب ءِ، ڈاکٹر شعیب صاحب ءِ، ڈاکٹر عارف صاحب ءِ کہ آ ٹیم اتکگن و مئے چار گزارا کناں۔ انہوں نے کہا کہ اس مہم کا مقصد جانوروں کی صحت کو بہتر بنانا اور ان کے دودھ، گوشت اور پنیر کی پیداوار میں نمایاں بہتری لانا ہے۔